سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ پیارے سڄݨو، دل اداس ہئی، مونجھا ٻیٹھا ہم، دل آہدا پیا ہے کہ دوستیں دے نال لائیو یوٹیوب تے آ کے گپ شپ کراں، حال احوال کراں۔ کافی عرصہ تھی ڳئے، ڈھیر ݙیہاڑیں توں گپ شپ نہیں لڳی، لائیو نہیں آئے۔ جو آغاز کریساں میں ݙو شعریں توں کہ اے کیا کیتے ای ݙسا زندگانی میݙی، ہر زباں تے کھڑی ہے کہانی میݙی۔ ہک لفافے دے وچ اوندا خط لاتھا ہے، ہک لفافے دے وچ ہے جوانی میݙی۔ ہک لفافے دے وچ اوندا خط لاتھا ہے، ہک لفافے دے وچ ہے جوانی میݙی۔ میݙے فن کوں سخنور منیسن تاں سہی، جیڑھی غزلیں دے وچ ہے روانی میݙی۔ سڄݨو، بابرکت مہینہ ماہ رمضان المبارک دا مہینہ چلدا پئے۔ محبتیں بھریا، عبادتیں بھریا۔ تاں جیڑھے دوست دوستیں کولوں رس رنج اچ ہن، نفرت اچ ہن، جنہیں دا عرصیاں توں صلح کونی، الا ٻول کونی، یار ایں مہینے دے وچ انہیں کوں صلح وی رکھݨی چاہیدی ہے، الا ٻول وی رکھݨا چاہیدے۔ ایں مہینے دے صدقے، اے برکتیں والا مہینہ ہے۔ کیا پتہ کہ آوݨ والا ماہ رمضان کسے کوں نصیب تھیندے یا نہیں تھیندا۔ تاں ایندے اچ دوستیں کوں چاہیدے کہ رنج، غصے، دل اچ کینہ، اے سب ختم کر کے محبت والے پاسے ٹرو، محبت دی ٹور والے پاسے ٹرو۔ محبت دے وچ ٻہوں کجھ ہے۔ اگر تساں اپݨا دل صاف کر کراہیں، اپݨے دلوں کہیں کوں کہیں دی غلطی معاف کر کراہیں، یا اپݨی غلطی تسلیم کر کراہیں، تساں اوندے نال الیندے وے، ٻلیندے وے، یا اپݨے یعنی کہ کوئی رس رنج دا یعنی کہ معاف کریندے وے یا معافی منگدے وے، تاں ایندے کولوں ٻیا اجر کیا تھی سڳدے؟ ٻہوں وݙا اجر ہے۔ یار، کوئی پتہ کائنی زندگی دا۔ ڈیلی دا ہر گروپ دے وچ کوئی نہ کوئی پوسٹ آئی پئی ہوندی ہے، فلاں بندہ جھوک لݙا ڳئے، فلاں بندہ اللہ کوں پیارا تھی ڳئے۔ لیکن سوچݨ دی ڳالھ اے ہے کہ اساں اڄ دل دے وچ نفرت کیتی ودے ہیں، محبت کونی ساݙے دل دے وچ، غصہ کیتی ودے ہیں، یا اساں کہیں کوں رنج کیتی ودے ہیں، تے ایہو اعلان ساݙا وی تاں تھی سڳدے۔ زندگی دا کوئی پتہ کائنی، کوئی بھروسہ کائنی۔ پرائی زندگی ہے، ایندا نہ ماݨ ہے نہ ارمان ہے۔ تاں دوستیں کوں چاہیدے کہ ایں ماہ رمضان المبارک دے صدقے اپݨے دل کوں صاف رکھو، محبتاں ونڈو، پیار ونڈو، خلوص ونڈو۔ میں بار بار ایہا جناب ہوݨیں کوں ریکویسٹ کریساں۔ تے میݙا دل ایویں مونجھا ہئی، دل آہدا پیا ہئی کہ 2 منٹ دوست دے نال آ کے گپ شپ کروں۔ میݙا او کیویں آہدن، تھوڑا جیہاں بوجھ ہلکا تھی ڳیا تہاݙے نال الا کراہیں۔ تے زندگی رہی تاں ول ولا تہاݙا ساݙا سانگا ملسی۔ اللہ حافظ۔